جمع کردی جبو همین خلق مهم ایوان بخیر بین سر سلام و سرکوا سلام کردی جبو جمع استاد خدیدا جمع حاضر کرد بخیر بین جناب باب اسکندر و باب ابراهیم و اندف آمین کلادانکه کلادانکه وی بجنا وکی نرگزار دما خوردکه دما خوردکه دیته علم دلالامی کلادانکه کلادانکه وی بجنا وکی نرگزار دما خوردکه دما خوردکه زده علم بدست خود آگری بر دلی خود زده علم بدست خود آگری بر دلی گل توانی مزده دل من کردگه دل من دیده علم دار هیشتگه گلو برینه گلو برینه دل من تهبتنا هوالت گردشینه گردشینه دیده علم دار هیشتگه گلو برینه گلو برینه دل من تهبتنا هوالت گردشینه گردشینه زده. فلاح حسن الياساس خلقية العزيرم أزفي عيد دشت خلقي ما إزديا عامة بيروزيتكم دشنا خوشة بمناسبة جي خاطرة دشنا إزديا إزد خانية بيروز بايا الإزد خانية همو قيتكم وهمو بخير هاتن العزير جدر بيت العزير هر كسي كيز بدري حاضر بوي هم خير هاتن عويتكن وما شاء الله دشنا خوشة كيفا خلقي ما قالك هاتي وإن شاء الله ما في خلقي ما جي همو بزي في دري وبيك ودشني بكن سالا قادي بخير وخشي هر سي روجي دي قال خوش در باز بون روجات دشمي دشنبا شوي بس كشتنا ازدي ابو خلقي في دري يروجي خو كرين هر سي روج قال خوش در باز بون وخلقي ما همو بيك ف همو وك براينا هر كس كي درجي في درجي حاز همو قندا ايرول العزير حاضر بوينا خاطرها مناسبة عيد روجيا مناسبة حفلة شقرين بل طبعا فرق هيش بارو بيرار افسال خوشتره ان شاء الله سالا بي خوشتر بيجي طبعا. ام قالك كيف خوش مراستي كم خلقي خوبين اس خو خلقي العزير كتكل العزير ده مزين بو ما ايرو راستي قالك كيف فهمتي بخو ما لا من شنقالي نور نشتي شنقالي ما بس في دشني البي مناسبة من فياس خو بقى ما في دري يعني كيف فهمتي بدري إذا همو يزيد بيروزيد كم بفرق جداي همو سر سر وسر شافا فرقينينا. جمهور شباب العزيز هيبتي شباب شباب وشباب إبراهيم دلال اسكندر وجماعة دیگر ده كلامون ساسکرنا بی آهنگی جمهور می مهمانم کر بین سرسران و سرچوا اصحابی از هر ویدیو که مازین دلال و دم بین سرسران و سرچوا قبل وسواس. باب اسكندر و باب ابراهيم وان بخير بي سر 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 سر. Wargehê.